مگر تا اللہ تی کارا ترسگاں ناراض موی رب قادریں مسی عملاں گندگاں دل شمب ڈولا لڑزگاں بپل تسجویں جہاں تگاں تڑسو غافلیں نوے نوہاں شیطان یار یکی سرا سے مومنیں پاکیں خدا رحما کنے میں امتا حال پیلویں میں سوچگا حیران بان روحا شورو سٹوٹلیں البم مسلمانی صدا راست لڑسو غیر حاضریں کس جاہلان روکا نرا بچہ دیا اخ باز گشتریں بابا ابرازا زہرنا براف براف چکا دکھ گئیں میرو وفا بھی سا ختم بچے پھدا کو تاسبیں قوم تسیالی نہ دری نہ اوزا اسالیں دشمنیں پاڑے سری ناراضنا حرکت سری سیمان دریں کلا جمڑ رنجائنا شی ہم در چڑو لوگ بانکیں مرزال قومیاں سواداتی آسل بے ور ہیں دین مردماں بیتا شموٹ جیاں جوہ واپا ہش گئیں پیسہ بھارا میں یاری دھوکا و دروغ و اٹکلیں نئے حصہ زکاتے کشگی نئے کی نماز و روش گئیں نئے کی خدائی خوفنا نئے کو غریبہ محبتیں بےزت کنگی ہاسکار لتاڑگی قوم لاگریں نیٹا آخیر منینگی آ مظلوم بے طاقتیں گڑھے لاکی بھی ٹوکا نگچی بیاتی سراور لنگھنے بے غیرتاں ترسنے درماں دھوسے چبویں ظالم رواں ظلماں کنا اشاں خدائی ڈمبریں شرطی رواں شرطاں جنا نشہ شراب بوتلیں دعائیں سواں بھنگ ورا مس شل وارا چر گئیں سود گروہ شکی نماں واپر ویاج جز گئیں اشاں مسلماں کئی گشی بکال لسٹا شاملیں میدا مرد منافق بھی سگاں کاربار گندروگا چل گئیں نیم چوک چکا بے زمیر سدھا کسما راڑ گئیں اللہ نبس کی قاتلاں فرقان ہمیر کا ڈس گئیں شرکے مزائیں نوستے دومی زنے ہو غیبتیں علماء پڑھے سو ڈسگاں فتوہ قرآنہ ثابتیں اڑا نئے کی زمانے منکراں نئے اقرار و باوریں ٹھگی کنگی سنگتاں آسرا دیگی حچکیں اندر دروگاں پرنی بردہ لواسویں دھویں توکا کنک چری دیاں لجی نویاں لیزمیں ترس کے مسلمانہ موی آگ و فیرونہ لشکریں تکبر کی بیت مردمہ شیطانہ حقائیں پھریں تو لنگھنے آکڑ تھی ابلیس ظالم گپتے گئے جے وار پائے نستنی سکتا کے دا درنگ درکتے گئے نئے زندگی سکے کسی نئے قیامت سدو گنے پڑا مردار موتا گمری درمائشی پیریں پھتیں چین و سکون بیس ختم مال و فصل بے برکتیں ادا دن نمبریں دینا کنے عید عذابیں ظاہریں کسی کے سنگیں دلا ترس نستنی حچو قرآن زیمریں نئے لوگ چکا میرنی نئے اخلاق و محبتیں نئے سی وزن سدنی روحا ہوا و تکبریں گلہ چکا شوقنی انسان ہڈا پٹ گئے نیست زمینداراں ریاتا راہک غریب بے طاقتیں بھانگوں ویہاجا آرگی کلو دنیاما اتریں سیری کنگی لمبرے عید ظلم ظاہریں رو راہک لوگا ترو تید سرے کس گئے پر راہک تے خوشحالیں تمام کی چمہ وریاں گند گئے بے غیرتاں چن اجر نئے کے نبی امتیں ودی چکا سبس کا پیسواں لب گروہ دے منکریں سردار وڈرا ٹکری اشاں دے ذر لالچیں قوم دشمنا کمزور کھا بھوتا گواوا سو گئے مڑ عزتی جکا پدا اگی سرفا دز گلیں سرکار دے بیتر ری ملاس نشتو سپاہی گواس گئے چوکی چکا ہیلنا بے موٹرے بے کاغذیں آتا ہزارہ ہیلنا اور دستر جالی نمبر بلدانی وطن آباد بھی ظلم ہور ڈولا بار گئے انصاف عدل ملکہ شتا تھار لیٹ سو کیا ہیں چھویں دمڑ کے بے سان فیصلہ رایا دیا گی یب بھریں ایمان ڈکال کپتگا دا رڈو ڈولا لاگر ہیں اللہ مڑی رحمہ کنا مئی سوال ہمیشہ آجزیں انسان خطا کریں ضرور آجو گناہ قسم ہیں مندی سے کر دے ناروا رنگ پٹ سو سیاہیں کھریں چاچی و دشکیش و نشار مامی بسوریں تنگویں برادر وکیلی گوارنی بے غیرتاں رلخ لانتے دے مار نینی تجلا نی چما حیائے پٹکیں ہر کی گشائی شکی نوی آجو وزار سمجھ گئے بال دیدگانی پرشتگا دیم جالنی چمگل بنائیں مڑ اترو تیلا مشی گن ناروا شوکہ تلائیں درائی چکا تانگر رو شپند جن دل کش گئیں دل مرد میں تان گبھری اے کل بے زمیری کسے نی منکرہ نی منکرہ دومی علاج اسی درما مشین ربٹے اسا مسلمہ بلکہ گشی بلوت قومہ شاملے نی بیت انسانی ختم ادا نی بیت انسانی ختم اے جانورا کل ککچریں
بڑے بے بھروسا ایدے ودھے تھا نی مرد مار چے باور ہیں زیانی پھئی تا چوک نہیں دھڑتو قسم راڑ گئے نئے چبواں کشی درا سدھا مسیتا گھس گئے اے کل میں عمل پیش بھی سگا رب شرا تبے اٹھ لیں نی سونے وطن بر بھی سگا کوہ سلیمان کی چھائیں ہما فائل مار گٹا کپتگاں صدی اخیریں قیامتیں پاکیں خدا رحمہ کنے رک ڈمبراں رب قادریں اللہ ترسا ضرور کم میسرا سائیں میں نام نبی امتیں بوتار تمار ہدایت کا خدا میں دل سیاہیں ٹکریں میں تنگیں دلا دے رام تے ماں باخ پرہیزگار مومنیں ہر وقت میں اللہ تئی درا خان ہم تو سوالیں عاجزیں میں دوستاں خدا منجا مکھاں کم